السلام عليكم ورحمة الله وبركاته. Security of Information Systems Chapter 1 Computer Networks Overview. في الشابتر ده هنتكلم عن شوية معلومات عن الـ Networks in general والـ Layers للـ Networks. الأول هنبص إيه هو الـ Content بتاع الـ Security of Information Systems بشكل عام، وبعد كده هنتكلم عن الـ Content بتاع أول شابتر معانا. The course includes the following topics: common attacks techniques, and common security policies, basic cryptographic tools, authentication and authorization, access control, software security, and operating system security, legal and ethical issues in information system security. The calendar the course in كل week إن شاء الله هنكون عن الشابتر أو جزء من الشابتر هنتكلم عنه. على مدار الترم بإذن الله هنخلص 7 chapters، هيكون عندنا mid term والامتحان final، وزي ما اتكلمنا lecture اللي فاتت عن ال mid term دول هيكون ازاي هو ال final. درجات أعمال السنة على مدار السمستر هتكون على ايه بالظبط. أول chapter هو computer networks overview، هنبتدي علشان ندخل بعد كده في ايه انواع الاتاكس او الثريتس على الشبكات. لازم بسرعة كده نقول على يعني ايه نتوركس اصلا. What's computer network؟ يعني ايه انترنت؟ importance of computer networks the basic network components type of computer networks و network topology. computer network هي interconnected computing devices that can exchange data and share resources with each other. مجموعة devices computing devices مش بالضرورة ال PC بس، PC laptop printer scanner، أي computing devices connected مع بعض علشان يحصل exchange لل data و share resources. resources دي ممكن تكون software ممكن تكون hardware. hardware زي مثلا printer shared بين مجموعة أجهزة متوصلين مع بعض، أو scanner shared بينهم وبين بعض، وطبعا sharing the files و sharing the data بشكل عام. These networking devices use a system of rules called communication protocols. مجموعة ال devices دي عشان أوصلها ببعض، سواء جبت cable ووصلتها بطريقة wired أو وصلتها بطريقة wireless، فلازم يكون في مجموعة rules بتنظم عملية ال communication. ال rules دي بنقول عليها communication protocols to transfer information over physical or wireless technologies. so الموضوع physical أو wireless. طب يعني إيه إنترنت؟ from hardware and software volume، the internet هو billions of connected computing devices، PC, server, wireless laptop, smartphone، كل ال computing devices اللي متوصلة مع بعضها over the world، يعني على مستوى العالم كله. هو ده تعريف الإنترنت. يعني لو احنا عارفين يعني ايه لان لوكال اريا نتورك، شبكة محلية، لو الشبكة على مستوى مثلا اللاب، على مستوى الكلية، على مستوى الجامعة، هي ستيل لان. لو شبكة على وايد رينج على مستوى مصر كلها مثلا، فدي تبقى وان وايد اريا نتورك. طب وان مجموعة نتوركس كلهم متوصلوا مع بعض على مستوى العالم كله، فده تعريف الإنترنت. Billions of connected computing devices. The hosts in the system running network applications and the internet age. فعندي examples ل interconnected devices كتير قوي. Gaming devices, internet phones, architecture frame, Amazon Echo, tweet a watt monitor energy use, cars, scooter، فأي interconnected device مع بعضها. يعني internet from components view هو for billions of connected computing devices، PC, server, wireless laptop, smartphone. ال packets switches forward packets ال data ومجموعة بيانات مع بعض بنقول عليها packets. فإن هو ي forward ال packet of data دي، ده باستخدام switch. switch هو device مسؤول إن هو يكونكت بين ال PCs وبعض، يسند الداتا من مكان لمكان. communication links الوصلات اللي أنا ممكن أستخدمها ممكن يبقى fiber optics،
ممكن يبقى كوبر، ممكن يبقى أسلاك نحاس، ممكن يبقى راديو أو ستلايت لو أنا هشتغل وايرلس. ترانسميشن ريت هو الباند ويدث، الباند ويدث هو معدل نقل البيانات. نتوركس كولكشن اوف ديفايسز راوترز لينك مانجد باي اورجانيزيشن. تاني انترنت هو نتورك اوف نتوركس، شبكة وشبكة وشبكة متوصلين مع بعض، فمجموعة نتوركس متوصلين مع بعض عملوا لي انترنت. بروتوكولز يبقى ببساطة connected devices أو set of computing devices interconnected with each other، ده شبكة، دي network. طيب interconnected networks أو network of networks ده الإنترنت. Protocols are everywhere. Control sending receiving of messages. طبيعي علشان نسند data من device ل device تاني، ففي set of roles بتمانج العملية دي، بتمانج sending و receiving. Control sending receiving of messages دي ال set of roles بيتقال عليها protocols. Examples على أشهر ال protocols: HTTP Hypertext Transfer Protocol بيستخدم للويب pages، Streaming Video Skype، TCP IP وال Wi-Fi 4G و Ethernet. Internet Standards RFC Request for Comments و Internet Engineering Task Force. Internet from hardware هو hosts و communication links و packet switches. From software view هو protocols، مجموعة protocols بتنظم عملية ال communication. طيب لو هنتكلم عن ال importance of computer networks. Computer networks are the backbone of global connectivity. يعني التواصل على مستوى العالم، التواصل بشكل global. الكمبيوتر networks هي الأساس في كده. They facilitate communication and data exchange between individuals, organizations and nations, breaking down geographical barriers. خلاص ما بقاش في حاجة اسمها حواجز جغرافية أو حدود جغرافية، فالعالم كله كأنه بقى جزء صغير، قرية صغيرة. اللي بيتحقق من أهمية النتوركس أو أهمية التواصل العالمي ده الـ business efficiency, information sharing, infrastructure for emerging technology. الـ business efficiency in the business world, computer networks are essential for efficient operations. مهم جدا الشبكات للـ operations الأساسية. They support everything for email communication, data storage and customer transactions. كل حاجة بتحتاج لي شبكات، بتحتاج لي إنترنت. Networks enable organizations to streamline processes, collaborate seamlessly, and improve productivity. Information sharing, computer networks are a fundamental platform for information sharing. They enable the dissemination of knowledge, research, news, internet, entertainment on a global scale. Social media طبعا، online forums and content sharing platforms، سواء أي بلاتفورم أونلاين، أي سوشيال ميديا بلاتفورم أو أي أونلاين فورم، هو بيشير كونتنت بين الناس وبعض، بيشير انفورميشن بين أشخاص مختلفين عن طريق التول دي. Infrastructure for emerging technologies. Emerging technologies like the Internet of Things, IoT, 5G and cloud computing rely heavily on robust and scalable computer networks. طبيعي ال IoT هو interconnected devices، ان كل حاجة هو متوصلة. Anything is connected to internet. يعني اللابتوب، الغسالة، الثلاجة، البوتاجاز، sensors في أماكن مختلفة، بحط sensors دي بتسند data، الداتا دي بتبعت لي سيرفر علشان اخزنها وبعد كده اعمل لها بروسيسنج معين، ويبقى في decision according to receive the data. These technologies are driving innovation across industries from smart cities to health care. المكونات الأساسية للشبكة: nodes, links, switches and routers, protocols. Nodes
are devices connected to networks. أي جهاز متوصل بالشبكة بيتقال عليه نود. They can be computers, smartphones, servers, or any other device. يبقى النوت هي أي device, أي they can be computer, smartphone, servers, or any other device capable of sending and receiving data. Links are the physical or logical connections that allow data to flow between nodes. These connections can be wired, like Ethernet cables, or wireless, such as Wi-Fi or cellular network. Okay. The components بعد كده هو switches و routers. Switches و routers devices that manage data traffic within network. Switches connect devices within local area network, while routers connect different networks and facilitate data transfer between them. The protocols هي set of rules and the conventions that govern or that manage how data is transmitted and received in a network. They ensure the devices can communicate effectively regardless of their manufacturer or operating system. Types of computer networks: local area network, LAN, wide area network, WAN, wireless networks, cloud networks. والكلاود ده تراك لوحده أو مجال كبير وواسع جدا. في research issues كتير جدا في الكلاود هنتكلم عنها إن شاء الله. LAN هي small scale networks that typically cover limited geographical area على مساحة جغرافية صغيرة such as home, office, or campus. They are designed for high speed data sharing and often use Ethernet or Wi-Fi technologies. WAN, wide area network, WANs span larger geographical areas connected LANs over long distances. The internet itself is the most extensive WAN, allowing the global connectivity. الإنترنت ممكن نقول عليه WAN. WAN بتسمح بالتواصل بشكل عالمي. ال wireless networks use radio waves or other wireless technologies to connect devices without the need of physical cables. Wi-Fi and cellular networks are common examples. Cloud networks utilize remote servers hosted in data centers to deliver services and store data, offering scalability and accessibility from anywhere with an internet connection. انت مثلا بتتعامل مع داتا كتير، لو انا عامل سيستم زي سمارت فارم مثلا او سمارت هيلث كير سيستم، في ديفايسز كتير، في سنسورز كتير بتريسيف داتا وبتسند الداتا دي، او مش بتريسيف يعني بتديتكت داتا معينة، زي مثلا تمبريتشر سنسور، هيميديكس سنسور. انا عايز في البيئة في المكان اللي انا زارع فيه ده حاطط هيوميديتي سنسور وتمبريتشر سنسور وسنسور علشان يعرف الووتر ليفل وغيره. ف بستقبل الداتا اللي جاية دي، بستقبل مثلا درجة رطوبة التربة علشان أعرف الزرع محتاج يتروى ولا لأ، عشان الموضوع كله هيكون بشكل أوتوماتيك. فالسنسور هيديتكت الهيوميديتي، الداتا اللي هيبعتها هكنترول الداتا دي يوزنج أي كنترولر بقى، ممكن راسبري باي، أردوينو. فأنا بستخدم ديفايس كنترولر علشان يرسيف الداتا اللي جاية من السنسورز. السنسورز بالنسبة لي هي اند ديفايس، أو هي اي او تي ديفايس. الاي او تي ديفايس دي هتسند الداتا للكنترولر. الكنترولر لو في داتا كتير قوي، بيج داتا، البيج داتا دي هتتخزن فين؟ فعايز سيرفر بمساحة تخزينية كبيرة، بروسيسنج باور كبير، فعشان كده ممكن نخزن السيرفر على الكلاود. الكلاود هي النتورك بتتيح لي سيرفرز بإمكانيات عالية بمساحة تخزينية عالية، ممكن أخزن فيها الداتا اللي أنا عاوزها من غير بقى ما أشغل بالي إني أشتري أنا ديفايس، أشتري أنا سيرفر يبقى عندي مساحة تخزينية، يبقى عندي بروسيسنج معين. ما أنا هستخدم السيرفر البعيد عني ده ان انا اسيف عليه الداتا بتاعتي. اكزامبلز كتير جدا طبعا، زي امازون، زي جوجل كولاب، زي حاجات كتير، او السيرفيسز بتاعت جوجل.
حاجات على سيرفرز احنا بنستخدمها، يا اما بنستخدم بس مساحة تخزينية زي جوجل درايف برضو او الكلاود، يا اما اي كلاود، يا اما بنستخدم بروسيسنج. يعني انا ممكن استخدم سوفت وير، ان انا استخدم سوفت وير اونلاين مثلا زي البرامج اللي بتبقى اونلاين، اونلاين فوتوشوب او اونلاين فيجوال ستوديو او اي دي اي ممكن استخدمه بشكل اونلاين، ان انا اميك الكود بتاعي، اكتب الكود واعمل له ديباج واعمل له ران، وزود ان انا اضطر اعمل انستول للاديتور ده عندي على الجهاز، او انستول للاي دي اي ده عندي على الجهاز. ممكن كمان استخدم هاردوير زي ما قلنا ان انا بستور الداتا بتاعتي عليه. الميزة طبعا ان انا بسيف ستورج وب ب بميك بنفيت من بروسيسنج باور عالي، لكن العيب هو سكيورتي، العيب هو اسم المادة بتاعتنا اصلا، ان اي حاجة انا بشير الداتا بتاعتي دي انا بعينها في مكان بعيد عني، استفدت من المساحة التخزينية دي واستفدت من البروسيسنج باور ده، لكن الداتا في سيرفر بعيد ممكن حد تاني اكسس الداتا بتاعتي دي ويوصل لها. انا ما كمان في عيب تاني غير السكيورتي، بس احنا في الاساس يهمنا في الحتة دي هو السكيورتي. العيب التاني هو الهاي لاتنسي او البطء في الاستجابة. يعني دلوقتي لو في هيلث كير سيستم في سنسور بيديتكت البالس ريت مثلا، في سنسور الهارت ريت، في سنسور بيديتكت اي باي سيجنال ساينز او اشارات حيوية في جسم الانسان، فالمفروض ان الديسيشن يكون immediately، once ان النبض قل، once ان الضغط عالي، once ان اي مشكلة حصلت للبيشنت لازم الحقه بسرعة جدا. طب انا الاشارة اللي جاية دي هتروح تتخزن في سيرفر، انا هنا في مصر السيرفر ده في امريكا، ففي لو قل شوية الريسبونس تايم، يعني الريسبونس تايم لو كبير شوية بيبقى فيه هاي لاتنسي، السرعة الاستجابة قليلة. فانا لازم في ريل تايم ابلكيشنز زي الهيلث كير مثلا، زي اي حاجة لازم القرار فيها يكون بسرعة جدا، فانا محتاج ان السيرفر يكون قريب مني، محتاج ان انا اقلل اللاتنسي على قد ما اقدر. وكمان في برايفسي داتا، برايفسي للداتا بتاعتي، يعني في داتا مثلا زي البيشنت داتا دي بتكون برايفت، فانا ما ينفعش ان انا اشير الداتا دي، لازم احافظ على السكيورتي بتاعت الداتا دي. الناتورك توبولوجيز زي الستار توبولوجي، الباست توبولوجي، الرانك توبولوجي، والميش توبولوجي. طبعا بيفرق التوبولوجي شكل التوصيل عامل ازاي، الستار ان هما متوصلين بشكل نجمة، الديفايس اللي في النص السنترال ديفايس هو سويتش او سنترال هاب، وكل الديفايسز التانيين متوصلين بالديفايس ده. The structure simplifies management but can be single point of failure، ان لو النقطة اللي في النص دي حصل فيها failure يبقى السيستم كله هيفيل. لو هنتكلم على كل نوع من أنواع التوبولوجي، فأول حاجة الستار توبولوجي، الستار توبولوجي دي الشكل اللي قدامنا ده كده، all the voices connected to central hub or switch، the structures in the environment management زي ما قلنا، بس العيب اللي فيه إن هو single point of failure، لو النقطة اللي في central point دي النقطة دي حصل فيها failure الشبكة كلها خلاص مبقتش متوصلة، يعني كلهم متوصلين بالنقطة دي، ده معنى single point of failure. بعد كده الباست توبولوجي، ان الديفايسز بتكون متوصلين ببعض باستخدام لاين كده او باستخدام كيبل كلهم على نفس اللاين، the data travels along the line and the devices must listen for data needs from them. فلو حد عايز يبعت طبعا طريقة التوصيل بعد كده طريقة الكوميونيكيشن ازاي، دي فيها كلام كتير وبروتوكولز مختلفة. الرينج توبولوجي، devices are connected in a closed loop، مقفولين كده كلهم متوصلين ببعض، data circulates around the ring until it reaches its destination. المش توبولوجي،
connect devices to mobile up with devices creating redundancy and fault lines. كل device متوصل بباقي كل device، كل جهاز متوصل بالأجهزة الباقية كلها. ف it's commonly used بس بيستخدم في critical applications لأن ليها عيوب زي redundancy أو تكرار البيانات. بعد كده لو اتكلمنا عن network models هنتكلم طبعا عن ال OSI model، ال Open System Interconnection define several layers and describe how data flows through network. It provides framework for understanding network protocols and interactions. وفي TCP/IP model Transmission Control Protocol Internet Protocol model in the foundation of the model Internet. It consists of four layers and is more closely aligned with real-world network applications. For managing network communication, في TCP/IP في OSI في زي دول بيستخدموا مثلا مع LANs IEEE. لو جينا نبص على ال OSI layer أو ال 7 layers في ال OSI من تحت كده، من first layer هي ال physical layer. physical layer اللي فيها توصيل فال physical connections. بعد كده ال data link layer بتحدد حاجات related بال data اللي هتتنقل. ال network layer بيبقى فيه protocol وبتحدد لي أي device بالظبط أنا هتعامل معاه، وتبقى هنا ال IP protocol. بعد كده ال transport layer بحدد بقى أنا هكون TCP ولا USB وطريقة التوصيل هتبقى عاملة ازاي. session layer بيبدأ يفتح session أو يبدأ يبقى فيه connection بيني وبين ال device التاني. presentation layer بيحدد form بتاع ال data هيبقى ازاي، يعني بيحاول ال data بتاعته من form ل form تاني، فلازم تبقى presentable form علشان تبان في شكل يقدر ال user اللي قاعد على ال device في الآخر ال end user يفهم. طبعا الـ application layer خلاص الـ data وصلت، طب هتتعرض ازاي؟ الـ data دي هتبقى محتاجة تتعرض على web page مثلا، فهحتاج browser. أنا يبقى الـ application بالنسبة لي هنا الـ browser اللي هي display الـ web page دي، أو هل هو email مثلا، فأنا هحتاج برضو أفتح email علشان أستقبل فيه الـ data اللي جاية لي دي. layered model TCP/IP. TCP/IP من 7 layers ممكن نختصرهم في 4 layers بس، اللي هم network interface، network transport، application. network interface دي اللي بيتم فيها توصيلات وتثبيت الأدرسز وكده. بعد كده network فيها ال IP to connect devices، وبعدين transport layer بحدد فيها ال communication protocol، وبعد كده الابليكيشن اللي ده اول شابتر هو اوفر فيو سريع على النتورك خلص، واتمنى تكونوا فهمتوا وشكرا لكم.